السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں سارے لوگوں کو آج یہ پتریکا بھون سے ایک اعلان یہ کرنا چاہتا ہوں. بہوجن جاگرتی ویدیکے سے ایک بہت ہی بڑی بات لے کر ایک سموش کر رہے ہیں, ایک جلسہ کر رہے ہیں, کیونکہ انسانیت اور قانون سرکار میں کیا فرق ہے. آج ہمارے بیکورڈس کو, آج او بی سی, دلت, مسلمان, یہ لوگوں کو کیا تکلیفیں ہیں. کسی کو سرکار کو کسی کا یہ نہیں ہے, مطلب نہیں ہے. اس وجہ سے میں یہ جو سنگھن ہے بہوجن جاگرتی ویدیکے, ان کو میں بہت بڑا اپنے دل سے شکریہ ادا کرنا چاہتا ہوں, کیونکہ اتنی فکر کرتے ہوئے اتنا بڑا جلسہ رکھ کے سارے سماج کے گروؤں کو, لیڈروں کو, سارے سماج کے لوگوں کو بلا کر جوڑ کر فکر کر کر کیا کرنا چاہیے ہم کو, آگے کیا کرنا ہے, کیا کریں گے, بول کے ایک اچھا میسج دینے کے لیے پروگرام رکھے ہیں. میں سبھی لوگوں سے ریکویسٹ کرتا ہوں 26 تاریخ دسمبر 2021 کو وڈگیرا تعلق میں سوامی ویویکانند اسکول کے میدان کے گراؤنڈ میں جو ہے فنکشن رکھے ہیں. سارے لوگ جڑ کے پروگرام کو کامیاب کرے بول کے میں دعوت کرے گا. پروگرام کا مقصد کیا ہے؟ پروگرام کا مقصد یہ ہے کہ سارے کمیونٹی جو بیکورڈس لوگ ہیں ان کو کیا تکلیفیں ہیں. آج سرکار کا ہمارے میں صرف استعمال کر رہی ہے ہمارے لوگوں کو, ہمارے جو آج ایجوکیشن میں رندے کا, نوکری میں رندے کا, ہر چیز میں ہمارے لوگوں کو کچھ بھی پوچھ رہی نہیں ہے. اس کے لیے ہم لوگ سب جڑ کے ایک فکر کر کے آگے کچھ ہم لوگ ایکتا کر کے کام کریں گے, ہم لوگ ایک کر کے دکھائیں گے. بولتے ہیں یہ مقصد ادھر December 26 کو سرو سماج شرن سرو سماج بگوڑے مت وشیش وشیش چنتکر انت ویدک میگ سرو سماج شرن سیر اپروپ وشیش چنتکر سیرتکو وشیش آرتک نوتن تعلقات ناویلے سیرتی ایتی آنت کارکرم سیری سرو سماج چرن شرنر سندیش مت وشیش چنتکر نم ہندوڑ ورگ الپسخ دلت ہندوڑ ایلا سمدائے ایت سمدائے وگوڑی یہ ویدکل ہوگی نا سیری اور سندیش ناؤ پرتر تلکے آدر ایوت شکشنت کونے ستانک نم جلے بڑتن مدلنے ستانک نم جلے راجدل کارن ವಿಶೇಷ ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಮತ್ತು ಇಲ್ಲಿರತಕ್ಕಂಥ ಜನಪ್ರತಿನಿಧಿಗಳೇ ಕಾರಣ. ಇದನ್ನೆಲ್ಲ ತೊಲಗಿಸ್ಬೇಕಂದ್ರೆ ನಾವು ಇಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ಇನ್ನೂ ಇದೊಂದೆಲ್ಲ ಇನ್ನು ನೀವೆಲ್ಲರೂ ಬಂದು ಏನಾದರೂ ಮುಂದೆ ಮತ್ತೆ ಪೂರ್ವಭಾಷಕರಿಗೆ ಅಂಥದ್ದವಾಗಿ ಮಾಡಬೇಕು. ನಾವು ಅಂಥದ್ದವಾಗಿ ಮಾಡಿ ಕಟ್ಟ ಕಡೆ ವ್ಯಕ್ತಿ ಕೂಲಿ ಕಾರ್ಮಿಕ ಬಡವರೇ ಇದ್ದಾರೆ ಅವ್ರನ್ನ ಜಾಗೃತಿ ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು ಅವಶ್ಯಕತೆ ಈ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲೇ ಅದ. 31 ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ನಾವು ಕಡೆ ಕೊಡ್ತಕ್ಕಂಥ ಜಿಲ್ಲೆ ನಡೆಸ್ಬೇಕಾಗಿತ್ತು. ನಾವು ಹೋರಾಟ ಮಾಡ್ತಕ್ಕಂಥವ್ರು ಪ್ರಗತಿಪರ ಚಿಂತಕರನ್ನು ನಾವು ಒಂದು ಕಡೆ ಸೇರಿಸಿ ಕಟ್ಟ ಕಡೆ ವ್ಯಕ್ತಿಗೆ ಆ ಸಂದೇಶ ಕೊಡ್ತಕ್ಕಂಥ ಕೆಲಸ ನಾವೆಲ್ಲರೂ ಮಾಡಬೇಕು. ಮತ್ತೆ ಯಾದಗಿರಿ ಜಿಲ್ಲೆಯಾದ್ಯಂತ ಇರ್ತಕ್ಕಂಥ ಒಂದು ವಿಶೇಷವಾಗಿ ಬಡಗೇರಿ ತಾಲೂಕಿನಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಸರ್ವ ಸಮಾಜ ಸೆಂಡ್ರ ಸಂದೇಶ ಚಿಂತಕರ ಸಂದೇಶವನ್ನು ಸಾರ್ವಜನಿಕರು ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಆಗಮಿಸಿ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಯಶಸ್ವಿಗೊಳಿಸಬೇಕಾಗ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ನನ್ನ ಅಭಿಪ್ರಾಯ.